ايش ممكن يصير اذا جبنا كاس ماي وحطينا فيه قطعتين من الثلج الجاف؟ الكمية اللي حطيناها مقدار الكف، فما بالكم 20 كيلو هنا. للحين انا مو مستوعب. هوب نغير لون المسبح الى bath bomb. السلام عليكم ورحمة الله وبركاته، معاكم يوسف وابو خلود من قناة لوكو فريندز. فيديو اليوم راح نحتاج فيه مسبح وراح نحتاج فيه ثلج جاف. جبنا هنا 20 كيلو ثلج جاف، ما شاء الله. wow يا جماعة، الأصابع ذي ما تقدر تلمسها لمدة طويلة. انتبهوا، أي أحد يمسك هذه لمدة تقريبا 10-15 ثانية أقسم بالله تلسع الصبع وتهوى. درجة الحرارة 49، حرارة مش طبيعية. راح نسوي فكرة الثلج الجاف، وعندنا جحة بنجمدها اليوم، وعندنا bath bomb. ايش هو ال bath bomb؟ الكرات الصابون اللي سوينا فيها فيديو قبل. خلونا نجهز المسبح ونرجع لكم. يلا بسم الله بسم الله، قاعدين نعبي المسبح مويه هنا. تجهيزات الافكار اللي راح نسويها بالثلج الجاف. طيب جهز هنا عندنا مسبحنا الخرافي، شوفوا ما شاء الله مساحته. للي ما يعرف ايش الثلج الجاف، الثلج الجاف هو ثلج ابرد من الثلج العادي يمكن ب 50-60 مرة. شوفوا شلون درجة حرارته مش طبيعية وما تقدر تمسكها بيدك من قوة برودته، عشان كذا لابسين قفاز. ايش ممكن يصير اذا جبنا كاس ماي وحطينا فيه قطعتين من الثلج الجاف؟ بسم الله بسم الله. wow والله منظر خرافي. شوف يوسف، والله يا جماعة يغلي، منظر خرافي. شوفوا كيف ثلج يغلي شلون. طيب لمتى بيقعد يغلي؟ شوف ما ادري لين ما يذوب كله ويخلص. اذا قطعتين سوت بالكاس كذا، فما بالكم اذا حطينا 20 كيلو من الثلج الجاف في المسبح الخرافي هذا، اتوقع الدنيا هنا كلها بتصير غيوم، بيصير منظر خرافي وشيء مش طبيعي. شوفوا لحد الحين والله يا جماعة ما قاعد تخلص. تخيل لمتى؟ طيب اصير شوف، خلاص اسمع، خلها ونخلص بارد بارد، صار بارد ترى الماي اللي انا حاطه حار، صار بارد. اي والله. لا حار لسه. تكون خربان. لا حد يسوي هذه التجربة، التجربة هذه خطرة. يلا بسم الله اقط. هوب هوب هوب. والله مع ال gloves يدي تجمدت من البرودة. يلا بسم الله، يلا واحد قط قط اثنين. بسم الله، هذا مو ثلج عادي، هذا الثلج. بسم الله. oh my God، oh my God، وين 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 وين؟ ايش ذا؟ بس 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 خلاص يوسف، بس خلاص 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 بس. ليه؟ oh my God، خله زيد شوي. خلاص خلاص الباقي حق المسبح. خله قاعد تبرد، اصبر. يا ساتر، الله، بسم الله. يا جماعة ايش قاعد يصير في الثلج الحين؟ اصبر، شوفني قاعد تبخر. بخور العيد، بخور العيد. الكمية اللي حطيناها مقدار الكف، فما بالكم 20 كيلو هنا. للحين انا مو مستوعب والله، ما ندري ايش بيصير شيء منظر خرافي. wow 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 wow, wow. ايش فيك بخلوص قاعد تسوي؟ تكفى. لا والله شوي شوي بس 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 بس. عجبك المنظر؟ يغلي يغلي والله، شيء جامد. خلاص لا تزيده، خلاص خلي بقى حق المسرح. خلص مفعول الثلج الجاف، المويه طبعا صارت باردة، الجحه والله صراحة ما صارت باردة زي ما كنت متوقع، فكرتها بتتجمد ولا شيء. جاء وقت ال bath bomb نقطة في المسبح قبل ما نقط الثلج الجاف عشان نغير حتى لون الدخان ما يكون ابيض. وكرات الصابون هذه الحلوة اللي ريحتها مرة حلوة وتنحط في البانيو، طلبناها من حساب اسر منتجه هنا بالشرقيه، هذا حسابهم. اي احد وده يجرب كور ال bath bomb معاه في البانيو يطلب من حسابهم ويقول لهم من اللوكو بيضبطونهم. وما شاء الله في احجام مختلفة، شوفوا يعني هذه كبيرة وهذه صغيرة، والالوان نفس الشيء بعد متنوعة، شغل مرتب. good luck، ان شاء الله نشوف عندهم محل بعدين. واللي يسال ايش فائدة ان احنا خلينا الجحه باردة؟ الحالها تقطعت وجات لنا بشوك. لا تلومونا، درجه حرارة 49. طيب فكيناهم وطيحنا الزرقاء هنا بالغلط، شوفوا ما شاء الله كيف اللون صار هنا. طيب. يلا قط الالوان الثانية. بسم الله بسم الله الرحمن الرحيم. هالمرة جبنا ألوان ثانية وألوان إن شاء الله يطلع ال mix يطلع أحلى. شوف شلون شعوره مرة حلو. شوف ال mix هنا بعد أزرق واحدة تستاهل. وين خلت؟ شوف كيف. wow والله المنظر خرافي. شوفوا كيف تغير لون المسبح. اللون خرافي والله، غير مرة عن المرة اللي فاتت. هوب نغير لون المسبح إلى bath bomb. الحين كل اللي قاعدين نسويه ان نغير اللون ونحط رغوه عشان قبل ما نحط الثلج الجاف. بسم الله بسم الله. هناك عب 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 يسار عب يسار عب يمين. هذه احسن رغوه موجودة في السوق المفروض. بسم الله. اسمع والله يوم شريتها سالته قلت له هاي تطلع رغوه، قال لي هذه اكثر شيء تطلع رغوه المفروض. شوف بسم الله. للآن 100 بس يبي لنا لسه نخليها تطلع أكثر. والله تعبت بس في فايدة. شوف قاعد يطلع الرغوة. wow يلا يلا والله متحمس اللقطة الحاسمة. اسمع بشرط، انت box وانا box ارمي باذن الله. كل box عبارة عن 10 كيلو. خلينا نبدا ننزلهم في زوايا مختلفة. لا بس خذ قط بالنص خلاص كله قطة واحدة. يلا جاهز. بسم الله. انا بنزل اماكن واجد. ها لا اصبر 3 2 1. بسم الله بسم الله. ولك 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 ول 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 ول. اي والله يا جماعة الخلط bath bomb وصابون. بخلط خلي ارمي الثاني، خلي ارمي الثاني. يا جماعة الخلط bath bomb. بخلط خلي ارمي الثاني، خلي. wow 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 شوف الصابون كيف صار شكله. تعال تعال يوسف تعال يوسف. بسم الله يوسف يوسف يوسف. ايش ذا؟ ايش ذا؟ oh my God oh my God. شو الصابون يوسف؟ oh my God oh my God. شو الصابون يوسف؟ لا لا طب لا طب يوسف اطلع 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 اطلع. يوسف ايش قاعد تسوي انت؟ ليه دخلت؟ بارد اقسم بالله بارد. ليه دخلت؟ لاني قاعد تدعس على الثلج. مجنون يا جماعة. شوفوا المنظر. oh my God بس ما هي oh my God. ايش؟ ال bath bomb ما طلع اللون الاخضر. غريبة. انا لسه متفاجئ ان هذا لونه ابيض. ليش؟ كيف قاعد يسرب من هنا؟ ايش هذا؟ شوف اللي قاعد يصير. ما قاعد يوقف ماشي. ايه شوف الرغوة قاعد تطلع زين. حط اوه شوف بركان. oh my God والله بركان. oh my God والله اني مو مصدق ايش قاعد يصير. اول مرة اشوف في حياتي كذا. الشيء الغريب اللي احنا سويناه. طبعا شوفوا البركان اللي هنا قاعد يصير. بركان حرفيا. يوسف شوف دخان. oh my God قاعد يصير. ما قاعد يوقف. ايه شوف الرغوه. اوه تطلع كأنه حليب نياق. والله حلو. ايه ندخل بعد ما يخلص. لا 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 اتوقع خطر، اتوقع خطر. ليه خطر؟ جماعة جد استمتعوا بالمشاهدة بس تكفون لا احد يسويها عشان ما يتعرض للخطر. ثلج الحين ولا صابون ولا ايش؟ شو اللي قاعد يصير؟ ما قاعد يوقف ماشي. ايه شوف الرغوه. اوه قاعد تطلع زين. اوه شوف بركان. oh my God والله بركان. ول يا جماعة ايش هذا؟ شوف المنظر والله بركان. التجربة اللي صارت هنا شيء مش طبيعي والله. ما أتوقع أحد فكر إنه يحط رغوة و bath bomb وثلج جاف. ها شوف يوسف التجربة بعد ما خلص. أبي أشوف كيف الموية صارت باردة ولا لا. عاطين 20 كيلو عاد غريبة. اي والله 20 كيلو بس ما صار أبدا، ما في أي برودة. غريبة هذا الثلج يستعملونه ترى. صارت قصدي دافية أكثر والله. غريبة. يوسف سويت فقاعات ايش ذي؟ لا هذا بس والله المويه. اكيد اكيد. طيب الى هنا وصلنا نهاية التجربة من هذا الفيديو، واذا عجبتكم التجربة لا تنسون ال like والاشتراك. يعطيكم العافية على المشاهدة، وان شاء الله نشوفكم بالفيديو الجاي، وحساباتنا تحت في التواصل الاجتماعي ترى احنا هناك متفاعلين ونصور ذا. واذا حابين تشوفون 100 كيلو بالغلط بكيفكم. ها ايش قاعد تسوي؟ قاعد استمتع بال bath bomb. شوف الى حد الحين يا جماعة بقايا قليله من الرغوه. ترى ال bath bomb هذا صابون، يعني لما تقعد فيه زين ينظف. خلاص. طولت. شوف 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 يوسف، والله خطر. شوف دخان. ولك oh my God، شوف اللي قاعد يصير، ما قاعد يوقف. ماشي. ايه شوف الرغوه، الرغوه قاعد تطلع زي اوه.